علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں ہاں محمد نوید تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل وسیبی منڈا۔ جناب، ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب ضرور کرسن، اوندے بعد شروع کرنے ویڈیو۔ تساں ݙیہدے پئے ہو کہ نوید بھائی ہوݨی کتھاں یا میکوں تار ݙتی ونڄن۔ تاں اڄ صبح صبح ساݙی ڈیوٹی لڳ ڳئی ہے کہ بھئی محل دا ونڄو، ابوݨی اڳے گھاہ کپو تے عدنان کوں وی دکان تے پڄاؤ۔ اے سینٹر دے وچ اے ریان ٻیٹھے ہوئے، پچھلی ویڈیو توں میں ݙسیا وی، اے بھتریجا تے پچھلا عدنان وی، اے وی بھتریجا۔ عدنان کوں دکان تے ایجنسی تے پڄیسوں۔ اے ایجنسی چلے، اے ایجنسی آپݨی ہے پئی، یعنی جتھاں میں ملازمت کرنا تاں او ایجنسی ہے شیخو شوگر مل تے۔ تاں اتھاں او بتے تے کھر غربی دے وچ اتھاں آپݨی ایجنسی ہے پئی، عدنان کوں اتھاں لینے ہیں تے ول ریان تے میں وینے ہیں، گھاہ کپینے ہیں مال دا صبح صبح۔ تاں بعد وچ آپݨے کم کریسوں، شوٹنگ ووٹنگ کریسوں، فریش تھیسوں، دھاسوں دھوسوں، فی الحال دھاندے دھوندے کینسے۔ اے کم اہم ہے ابوݨی ہے کہ کیونکہ رات اڳے ریحانی میں نہ ہواں تاں جلد سویل تھی ونڄے تاں ریحانی گھاہ کپ آندے۔ تاں رات اے وی گھاہ کائنی کپے، یعنی اتھے گھر دے نال کھڑا گھاہ، تھوڑا بہت دُپھے والا گھاہ ہوندے تاں او کپ کے سٹے نے۔ تاں ہݨ اساں اے گھاہ جیڑھا کپݨ ویندے پئے نا، اے تھوڑا گھر کولوں یعنی کہ وانڈھا ہے پیا۔ تاں اتھوں موٹر سائیکل تے ساکوں آوݨا پوندے لازمی کپݨ واسطے۔ تاں ایندے کولوں موٹر سائیکل وی ہے تاں سارا کجھ ہے، لیکن ریحانی کپݨ یا تاں ہݨ صبح صبح میکوں ونڄݨا پئے ڳئے۔ جلدی کرو، جلدی کرو۔ لڳا ٻیٹھے چاچا او۔ چوکھا گھاہ کپݨا ای۔ چوکھا گھاہ میں کہ کپݨا ای۔ ہیں؟ ہے ڳنڈھی؟ چوکھا مال سانبھی پئے۔ گھاہ تاں ݙاڈھا تھیا پئے کماد اچ، ہیں؟ کو ٹینکیں دا کپڑا شپڑا ہی اندروں ماریا کر، صفائی کیتی کر۔ ڄلوں اے؟ چل بے۔ میں کہ کݙے ویندا پئیں توں؟ گھر؟ سکول ویندا پئیں، گھر ویندا پئیں، بیگ جو چائی کھڑا۔ ہائے اوئے۔ توں کتھاں ویندا پئیں؟ اے ساݙے دوست قاسم دے سئیں بیٹے ہن، اے وی تے او وی۔ قاسم بوا جنہاں میں او ویڈیو بھیجے وی، جیندا بیان مفتی اللہ بچا صاحب کریندے ٻیٹھن، جیں جا تے میلاد آئی پیا تے انہاں دے بیٹے ہن۔ پچھلی ویڈیو دے وچ میں بھیجا مفتی اللہ بچا دی تقریر، انہاں دا بیان تے انہاں دے بیٹے ہن پئے۔ اوئے لک کیوں ڳئے؟ چھوہر تھوڑی شرم آندی پئی۔ اے ساݙے چاچو ہن سئیں، چاچو سعید ماچھی۔ اے ساݙے اتھاں کھر غربی ابتے تے جتھاں عدنان ہوݨی کول آئے سے ایجنسی ہے پئی، تاں انہیں دی رہائش اتھائیں ہے پئی۔ تاں اے انہیں دا گھاہ سامݨے رہندا پئے فارم، ملک عبداللہ صاحب دا نا، ملک عبداللہ کھر صاحب دا ڈوگر والا ہے۔ انہیں the form ہے پیا تے اے اتھاں رہی پن۔ کتنا رہی پئے چاچو جی؟ تقریباً تھی ویسی 15، 20 ویگھے، 20 ویگھے۔ 15، 20 ویگھے۔ چلو ماشاءاللہ والی ٹھیک ہے، آمدن کوں نفع آوے نا، چنڳی روزی بݨ ویندی ہے۔ جی ہاں، اللہ دی مہربانی۔ چلو شکر ہے سائیں۔ اے انہاں دا گھاہ تیار ہے پیا، مکئی دا ݙیہدے پئے ہو۔ اے گھاہ دے بڑے محبتی ہن پئے، تاں انہاں کوں روزی وی کافی سارا بچ ویندے، تاں گھاہ ماشاءاللہ تیار تھیوݨ والا ہے۔ تقریباً 5، 7 ݙینھ تک تیار ہوسی مکمل۔ 5، 7 ݙینھ تک تقریباً مکمل تیار ہوسی۔ اے سامݨے والا انہاں دا بالکل گھر ہی وے تے اے رقبہ راہی پن۔ یعنی گھر دے وچ کھڑ کے روزی وی کریندے کھڑن ٻچیں دی، تے اپݨا کم دے کھیݙ ہی لڳے کھڑن۔ مہربانی چاچو جی، اسیں ݙو گھاہ کپ گھنوں۔ ٹھیک۔ چابی کڈھی ڄلوں۔ آ ڄلوں۔ اے سا سٹور ہی وے ساݙے فارم دا۔ جدوں گھاہ کپیندے پئے تاں ساݙا اے تاں فصل سارے راہندی پئی ہے۔ اے بجلی والا ݙیہدے پئے ہو، موٹراں لڳیاں کھڑن۔ تاں سیو پاݨی اتھاں ہے کائنا، تاں بجلی والے موٹراں تے انہاں دا گزارا کرن پاݨی دا، یعنی کہ پاݨی انہاں دا اچھا ہوندے، ٹائم نال تھی ویندے۔ تے بڑا پاݨی ہوندے، چس چوا ݙیندی موٹر۔ اے ایݙو فارم ہی وے سارا۔ اے امب رادھے کھڑن وے، ݙیہدے پئے ہو باغ۔ اے وی اساں خرید کیتی کھڑے ہیں، اے کافی انہاں کوں پھل لڳدے۔ تاں ڈھیر سارا روزی بچ ویندے الحمدللہ۔ فی الحال اے رقبہ خالی پئے تھی امبیاں والا باغ والا، تاں ایندے وچ ولا اساں راہوݨی رڑھ، یعنی گندم راہوݨی سے۔ اے رقبے سارے دے وچ گندم رہسوں، ٻیا وی رقبہ ہے۔ کیا کروں؟ کݙو؟ نہ، بس میں ایݙا اچا سا کہ پرنیال کول ساری جتی تے کپڑے میرے خراب تھیندے ویندن۔ لا میں اݙے ہی وینے کوٹا توں۔ سارے ݙیہدے پئے ہو، پیر پس ڳئے، کپڑے پس ڳئے نے، اے شبنم دی وجہ کولوں۔ بڑی شبنم، اے گھاہ تے تاں ایویں تھئی کھڑی ہوسی۔ ݙاتݨا ݙو چاہیے ودے ہک، کہ تائیں کپڑا ہے۔ اے اتھاں ٻہہ ونڄ، امبیں دے نال نال نہ کپیں، سپرے تھی وی کجھ وچ وقفہ تے رہݨ ݙے، پر سینٹر وچ ٻہہ کے اتھوں کپ وݙا وی ہے۔ منٹ ما گھاہ تے وی ساری شبنم تھئی کھڑی ہے، ݙیہدے پئے ہو۔ سارے کپڑے مزید پس ویسن تے ہݨ گارا گارا تھی ویسی کپڑیاں تے وی تے پیریں تے تلو۔ زور لا بھئی، زور لا۔ پر اے تاں سارا منہ تے شبنم آندا پیا۔ بھولوں رات کپ رکھیا تاں ہݨ پریشانی نہ تھیوے۔ ہاں؟ جیا۔ کیوں نہ وی کھتا رات؟ میں اُݙے۔ شبنم نے ہݨ آن خراب کیتے، سارے کپڑے خراب تھے نا۔ گھاہ کپ کے تے ہݨ واپس ولے وینے۔ ویڈیو بݨاؤں طریقہ کا؟ آئے ہو؟ اے تاں ڈاہݨ پئے ڳئے یار۔ میں کہ ویڈیو بݨائی ونڄوں کاکے دی، ولا آکھسی میݙی ویڈیو نہیں نہ بݨی۔ ہتھ آلا تے ویور تیکوں ݙیہدے پن۔ انہاں کوں سبسکرائب بھی کرایا سارے چینل کوں۔ ایہو تاں آکھ انہاں کوں۔ میݙی ڳالھ۔ اتھاں اپݨے فارم توں۔ ہاں، اتھاں کماد ہے، ݙاڈھا گھاہ پیا۔ سوہا لڳا ٻیٹھے ماچھی۔ ہیں؟ اے ہی کم، اے یا میں ایہا چس ہے، ہیں؟ گھاہ کپ کے تے اساں واپس عدنان کولوں آ ڳئے ہیں۔ توں اتھاں ہی کھڑ، میں آندا پیاں۔ گھاہ موٹر سائیکل تے کھڑے، عدنان صفائی کریندا پیا، گھاہ کپ کے واپس آ ڳئے۔ تھک ٻہوں پیاں تے کپڑے وی سارے ݙیہدے پئے خراب تھی ڳئن، بس اے اپݨا شبنم ہے نا ساری۔ تاں بڑی پریشانی تھی، ریحان رات دا گھاہ کپیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اکبر بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ ٻیٹھے ہو؟ سویر دا سلام تھی ڳیا۔ کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ، تمہیں شکر۔ اے ساݙے وݙے بھائی ہن سئیں محمد علی خان۔ اے میݙے وݙے بھائی وی ہن تے اے ساݙے ہمسائے وی ہن، یعنی اے ایجنسی تے اے جیڑھا رقبہ میں تہاکوں ݙکھائی پیا ہاں نا، تاں ملک صاحب ہوݨیں کولوں ساکوں گھنوا کے ݙیوݨ والے ایہا بندہ ہے۔ تے اے ساݙا بھرا وی ہے، تے سکا بھرا سمجھو، تاں اساں ایندے سکے بھرا دی ریسپیکٹ کرنے ہیں۔ تاں اے ٻیٹھے ہن، انہاں دا سݨیا تے میں کہ انہاں نال ولا الوائی ونڄوں۔ ٻیا بھائی ٹھیک ہو، طبیعت صحت ٹھیک ہے؟ بسکٹ کھاؤ سئیں۔ مہربانی جی۔ سویر سویر نال گفٹ آ ڳیا تہاݙے کیتے۔ ٻیا اکبر بھائی، تساں ٹھیک ہو، فٹ ہو، طبیعت صحت؟ اے میں ویور کوں ݙکھاوݨے، تہاݙے وی کافی دوست ولا ݙیہدے رہندن۔ فوٹو تہاݙا صحیح آندا پیا۔ ٹھیک ہو، ٻیا کوئی ہے حکم؟ گھاہ کپے تے رات ریحان گھاہ نہیں کپیا۔ اچھا۔ سویر سویر نال ہݨ چپنا میں سارا۔ میں ولا گھاہ کپݨا، میں گھاہ کپیا۔ اور تہاݙا عدنان ݙسے، میں چلو الوائی ونڄوں۔ جان۔ اچھا۔ کاپیاں ݙیوݨ سپیشل۔ چوکیاں کاپیاں چاہیے ودے وے؟ ٻال چوکے پئے جان، کاپیاں ݙیوݨ۔ باقی تاں ہن پیاں ݙو جگہ نے۔ ݙو جگہ نے۔ اچھا، اردو، انگلش، ریاضی ساریاں چاہیے ویندے ہو؟ چنڳا کیتی پئے ہو، ٻالیں تے محنت کیتی پئے ہو۔ اکبر بھائی ہوݨی جناب، یاماہا ساݙی ہک دوست دا ہے تے چھکی ودا، اپݨا کائنی کیتا، متاں کوں اپݨا کیتی ودے۔ لیکن چس یاماہا فل چوائی پئے، فل پک کریندے، فل بھڄدے۔ تھوڑا جیہا خرچہ ہے، ماڈل the پتہ کائنی بھائی جان، لیکن اے پتہ ہے کہ گݙی سنبھلی کھڑی ہے، ساکوں چائی ودی ہے۔ تے بھڄائی وی اساں فل پئے، فل چساں چاتی پئے۔ اُدھر کوٹ دو مکان دا کم کرویندا کھڑا، فرش مرش تے یہ وہ۔ تاں اُݙے ہی واری کوں چھک ڳیا ہمی۔ تاں اوں ولا میکوں ݙے ݙتے، میں کہ یار توں بھاویں ہفتہ ہی کوں چلا چھک ونڄ، تیݙا اپݨا رسک ہے۔ جی، اے اتے مل اچ سیکورٹی گارڈ صادق شاہ۔ شاہ دے نا، اے استاد نہیں ہوندا اتھاں چکی والی مسجد دے عطا اللہ شاہ، انہاں دا کوئی رشتہ دار ہے پیا، مناں دے پروں ٻیٹھے یعنی۔ بھائی جان، اے اوکوں ہݨ گھنوا، ہݨ اساں ݙتے تے تقریباً ایکوں 40,000 روپے دا یاماہا گھنوا کے ݙتے تے۔ او وچیندا کیتے، او یاماہے دا مول تے تقریباً جیڑھے سیکورٹی گارڈ ہن مل دے وچ نا، تاں او ایہے یاماہے رکھی کھڑا۔ جی ہاں۔ ایکوں اتھائیں بس مکیندے پئے۔ جناب، گھاہ شاہ کپ کے تے اکبر بھائی ہوݨی وی آندے پئن، انہاں کوں وی ملے ہیں، ولا ملاقات انہاں نال کیتی سے، کیونکہ ساݙے بھائی ہن، دوست ہن، تاں ساکوں انہاں نال مزہ آندے گپ شپ لاوݨ دا۔ تاں اساں وی اپݨی ویڈیو دا اتھائیں اینڈ کرنے ہیں، کیونکہ کوٹ ادو میں وینے وی اتھاں پچھلی ویڈیو دے تہاکوں میں ݙسایا ہمی کہ مکان دے فرش بݨویندا پیا، تاں اتھاں بزی ہاں پیا۔ گھر ونڄ کے مویشیاں کوں ولا جانوراں کوں چارہ ہی پینے ہیں۔ تے مصروفیات کافی زیادہ ہے پئی، تاں اساں اپݨی ویڈیو دی اتھائیں اینڈ کرنے ہیں۔ امید ہے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ انشاءاللہ ملدے ہیں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔ ہتھ کھڑا نہیں سے کر سڳدے کیونکہ ہک ہتھ کیمرہ یوز کریندے پئے تے ݙوجھے ہتھ دے نال موٹر سائیکل چلیندے پئے۔